سلام علیکم برادران، ما کسی خوش آمدید به کانال تچ پاک 01. شیرای نایدنا با ترینگی دوجی که سر دادیم خوشمند و مرحمت میداریم. رقم خودی را می‌نویسیم. برادر عزیز، رقم های خلاصه رقم های خودی را می‌نویسیم. بازی را سر میکنیم. شیرای نه اما کسی خوش آمده. شیرای نار می‌نویسیم. رقم های خودی است. برادر عزیز، نه باید این فیلم سر دادیم ترینگی دوجی که شیرای نار می‌داریم. رقم های خودی را می‌نویسیم. برادر عزیز، همه کسی خوش اومده. می نویسیم رقم های خالی هستش. شیرای نار می نویسیم.
بنویسیم برادر رقم های خالی از تایم بنویسیم. دیرترک زنگ بزن تشریف. بنویسیم برادر عزیز رقم های خالی است، رقم های خالی را بنویسیم. علیکت با سلام اکای کورس شیری نر خوش آمدی اکا. نشناختم تا شیری نر، ما شاگرد ابراهیمم. شیری نر نشناختم تا اکا جون. ابراهیم نیست او زیادم پس میبیا شیری نر. لیکن خودم نشناختم تا اکای سروش پروختی اکا جون، سازی تنجی اکا. سازی خوبی اکا، سلامتی چکلا کور برام نشته.
Qabzanakay surush pro shenar navis chi xizmati. Mezanım akay surush pro shenar amya şef bia İbrahim bia şerinar megumşam mezana. Şef bia akay surush pro şerinar akay İbrahim bia vay mekenimşam. Megumşam mezana videoda. Xush omadi apay Mahina Bonu. Xush omadi alekut ba salom apashka xush omadi. Tamam akay vay. همیشه در پای مینبان اوز یادم پس می به جای رفتگه کدوم کورش پرومدگه پشکه اوز می به یادم پس همجا می شود تمام پشکه سلام میگم شد زنده باشی پشکه زنده باشی علیکت با سلام اکای پرویزم خوش آمدی اکا جون زنده باشی برای لایک اکا لایک هم میبرداریم سلام علیک علیکت با سلام اکای تجکه شیرینار خوش آمدی اکا تمام پشکه مینخ تمام پشکه مرشوakay tejeke shenar خود اکا جون سلامتی خوبه اوکی سخن زنده باشی اکای پرویز برادرم اکسا زنده باشه شیرای نر لایکوی بیسیم هم بزنیم رقموی خودی رو بگیریم شیرای نه بو وزیر سر رو
بله برادرها، تاجیکستان با پیش. بله برادرها، یه رقمی میگیریم بازی را سر میکنیم. اگه تجکمون راست هم میگه شیروی نه بازی های از زوادید میکنیم. می بیا پشکا زیاد هم پس ابراهیم همجا میشه. هم پس همجا میشه بعد گاب میزنه کنی آوازی باید چکل پشکا. سلام علیکم برادرای عزیز، همه کس خوش آمده شیرینر کانال تاچ پوک. برادرای عزیز رقم را می نویسیم شیرینر. زنده باشین اپای مهینه بانو، خوش آمده اپا جان، زنده باشین. سوز خوبی پشکه اکای تجکی همجای بچه و چه رقم تا بنویس شیرینر. اکای تجکی رقم تا بنویس برادر عزیزم، رقم تا بنویس. دلش بوزی را گرم میکنیم بچه و چه میرین. رقم تا بنویس اکای تجکی. شکری الله میشه اکای تجکی. خود توزی خوبی برات، سلامتی خوبه همه تنجای. زنده باشه نپا جان، نپای مهینه بانو زنده باشه نپشکر. می نویسیم برادرای عزیز رقمای خالی را می نویسیم شیروی نر. کسی کدام رقمی را میگیرم مرحمت برادران نویسه. شکری خدا میشه همه نشتیه که پشکر. شکر برادر رقمتان نویسوندن گره شیروی نر بوزی را گر کدن میگیریم. برادرای عزیز می نویسیم رقم 1 2 3 4 5 6 7 خالی خوشمند و مرحمت برادران می نویسیم. بهترین بدوی ما گرده اگر می شود که تجیکی بدوی ما گرده اگر می شود. می نویسیم برادر و رقم را می نویسیم. زنده باشین اپای مهینه بانو، زنده باشین اپاشکر. می نویسیم برادرای عزیز رقم را می نویسیم شیرای نار. خوش آمده همه کسا، خوش آمده برادر و رقم را می نویسیم. برادرای عزیز می نویسیم شیرای نار رقم را می نویسیم. کسی کدام رقمی را میگیره مرحمت برادر رقم شو بنویسه شیروی نر قرطه را میکشیم. کسی خوشمندی بوزی مرحمت. اما کسی خوش آمده برادر و رقم را می نویسیم شیروی نر بوزی را گرم میکنیم بچه های بچه می نویسیم رقم را.
زنده باشین پشکر، زنده باشین. بله برادرای عزیز، لایک های باباگی را شیر و نر پبر است که میمونیم. برادرای عزیز رقم را میگیریم. شیر و نر. سلام براتی سوزی خوبی و علیکت بس سلام اکای سورو خوش اومدی اکا جون. شکری الله همه نشته که اکا خیلی سوزی خوبی اکاست. سلامت تنج کی؟ سورو؟ کدام ویدیو را؟ کی او سروش برو؟ دا تجکه باید؟ میشه شکرونه الله. بهترین اکا جون بهترین. اکای سوروب جون رقم تا بنایست بچه و چه بوزی را گر کنیم اکای سوروب. یا بوزی را گر کنیم برادری عزیز. گفت چه که بادی باره بادی افیر بادی افیر بوشه تجکه نوسته چی نوشتی او کردی براد ما اکای تجکه بچه و چه گم نیست کلوج متیم شیری نرو رقم دو را گیر همو تمام اکا جون رقم دو اخته اکای سورو اکای تجکه برادری از که اکای تجکه بچه و چه پروس دایی ترینکه براجون کلوج دادم ممکن نیست خاکا پشکت دخترم بوزی نمیکنم با هم خودی من میدونم اکا جون خود ایگروک سختی بچه و چه با هم خودی خود میفهمی کلوج تیم با خوب نمیشه براد بعد هر چی فکر میکنن در مقصد اونمایی هست که نمیفهمه با هر چی فکر میکنن که مقصد کلوج داره خیچونه ای سوسو باید باید نیست رقمی هفته بگی اکای نوروز خوش آمدی اکای نوروز خوش آمدی براد می نویسیم برادر رقمو را می نویسیم شیرای نر کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه اکای تجه که رقم تا بنویس بچه او چه گرم نیست شیر نه رقم تا بنویس خرطه را کشیم اکای میرزو یک و شش بگی تمام اکای میرزو رقم یک و شش اکای میرزو خوش آمدی اکا جون زنده باشی می نویسیم برادرای از رقم 3 4 5 موندگی های می نویسیم رقم 3 4 5 موندگی های شروع نر می نویسیم رقم را خویشمندو مرهم رقم 3 4 5 موندگی های اکای میرزو اکای نوروز اکای سورو بردار سمو را می پرتیم رقم 3 4 5 موندگی های خویشمندو مرحمت شروع نر نویسی بوزی را یک گرم میکنیم بچه اوچه اکای تجرکه بچه اوچه کلوچه خبیدی براجون رقم تا بنویس دلش بوزی را گر کنیم می نویسیم برادرای از رقم 3 4 5 موندگی خویشمندو مرحمت می نویسیم اکای میرزو آمد چای صدر بالنور بله بله اکای میرزو جون آمد بچه اوچه آمد
اکای میزو قطعی اکای پلنگ گفتی اکای میزو اکا جان زدی بای سو میکنیم اگر زدی سو میکنیم شبا اگر جلن مقصد بای نباشه رقمی 3 4 5 برادر رو یگان خوشمن هست شروع نر می نویسیم رقمی 3 4 5 3 4 5 یگان خوشمن هست شروع نر می نویسیم رقمی 3 4 5 خوله خوشمند و مرحمت شروع نر می نویسیم اکای نوروز سوم تا پرتو بچه اوچا اکای سنجرم خوش آمدی اکا 3 و 5 اکای سنجر و علیکت با سلام برات خوش آمدی رقمی 4 کی میگیره برادر رقمی 4 خولیه می نویسیم رقمی 4 رقمی 4 خولیه برادر عزیز کس جیلانی دورم مرحمت رقمی 4 بگیره خرطه را کشیم می نویسیم برادر عزیز رقمی 4 خولیه شروع نر می نویسیم رقمی 4 کسی میگیره مرحمت نویسه بازی را اگر میکنیم بچه اوچه بازی را اگر میکنیم اوکی سنجر اومد تمام اکا جان اومد شیری نر اومد اکای نوروز قطعی اکای سورو برادر سمو را میپرتوی شیروی نر اکای نوروز اکای سورو اکای نوروز جان بچه اوچه سرود نامده شیر نر چه که بچه او اکای نوروز اومد اکای نوروز هم نول اکای نوروز جان نه اومد برادری عزیزم اکای سورو برادری عزیز سوم تا میپرتوی اکای سورو به نام شیروان آمد اکا جان رقمی 4 کی میگیره برادر یا رقمی 4 موندگی بازی زوادید میشه برادر از رقمی 4 موندگی بازی زوادید کنیم رقمی 4 موندگی برادر بازی زوادید میکنیم اکای سورو بامجد هستی اکای سورو اکای سورو بدین 3 توزه رقمش گاب نیست اکای سوروب گاب نیست قبوله رقمی 4 کی میگیره شیروی نه اکای سوروب رقمی 4 هم میگیری برا جون رقمی 4 هم میگیری رقمی 4 اگم خوشمن هست شیروی نه رقمی 4 ده تمام برا جون رقم 4 اکای سوروب قبوله براد رفتیم برادر رو قطر هم میکشیم شیروی نه سینما مرگه
یکی سورو میکردیم. سلام علیکم. اسمت نیسته؟ نه اکای محمد اسمت نیسته. اکا جون نیسته باشه باشه. اکای سورو با ما 300 روبل. برادرای عزیز سمی هم آمد شیروینر کسی میزنه 1800 روبل بچه اوچه باشه باشه. رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای سوراب رقمی 2400 اکای نورود رقمی 700 اکای میرزا رقمی 1600 اکای سنجر رقمی 3500. برادرای عزیز کسی میزنه 1800 روبل بچه اوچه باشه باشه. رفتیم. رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 رقمی 22 رقمی 7 بعد 22 بچه اوچه 1800 روبل آش شوه. اکی نوروز آش شوه تبرا جون. پفتار می نویسیم برادرای عزیز. پفتار باشه پفتار می نویسیم. می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم بچه اوچه. کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. نوروز 7 پفتار می نویسیم. اکی سنجر بچه اوچه اکی میرزا پفتار 1 6 اکی نوروز بچه اوچه واتساپ دا بنویس شیرنر. برادر رقمی 2 3 4 5 موندگی خویشمند و مرحمت. اکی شیربان قطعی اکی سوراب رقمو تا نمیگیره برادرو. 2 و 4 اکی سوراب. رقمی 3 و 5 اکی شیربان همی جای بچه اوچه بنویس. اکی شیربان اکی سنجر. رقمی 3 و 4 برادرای عزیز یگان خویشمند هست. 3 و 4 دا شیروی ند می نویسیم. 3 و 5 برادرها رقمی 3 و 5 موندگی شیروی نر می نویسیم. 3 و 5 رقمی 3 و 5 یگان خوشمند باشه مرحمت شیروی نر می نویسیم. رقمی 3 و 5 برادرای عزیز شیروی نر سمو را می پارتیم برادرای عزیز. بوزی را اگر میکنیم بچه اوچه. می نویسیم رقمی 3 و 4 خولیه خویشمند و مرحمت. 3 و 4 کسی جلند را مرحمت برادران نویسه. رقمی 3 و 4 خولیه. اکی سورو اومد 600 روبل.
3 و 4 برادرای عزیز رقم 3 و 4 خلیه خویشمند و مرحمت کسی جلانی داره مرحمت برادر رقم بگیره قرطره کشیم شیروی نه می نویسیم برادر رقم 3 و 4 موندگه خویشمند و مرحمت بو قبله که بگیره زنده باشی اکی پروی زنده باشی برادرون لایکی بگیره بردار بچه و چه رقم 3 و 4 کی میگیره شیروی نه زنده باشی برادرون زنده باشی زنده باشی اکی پروی زنده باشی برادر رقم 3 و 5 برادر یگان خوشمن هست 3 و 5 دا اکی نوروز سمود را برادرون 1500 روبل پافت میته بچه بچه برادرای از رقم 3 و 5 می نویسیم بچه بچه گپ نیست برادرون زنده باشی بنویسیم برادر رقم 3 و 5 موندگه کی میگیره 3 و 5 بنویسیم برادر رقم 3 و 5 موندگه کی میگیره 3 و 5 7 8 نفر این برادرای فرد رقم 3 و 5 موندگه میگیریم رقم 3 و 5
برادر عزیز می نویسیم رقموی خولی است شیروی نار می نویسیم. برادر عزیز می نویسیم رقموی خولی است شیروی نار رقموی خولی را می نویسیم. اما کسا خوش اومده شیروی نار می نویسیم. برادر عزیز رقم 3 و 5 کی میگیره شیروی نار در 5 نفر کشم شیروی نار می نویسیم. سیما اومده گشت. Акай Мирзо сумта парто, Акай Мирзо, Шеринар сумта парто. Акай Мирзо аз сефир дака сумта парто да шаш карта мекашум Шеринар. Акай Мирзо умар. Бародаро, салом алейкум. Алейкум ба салом Акай Умед хуш омадӣ ака. Бародари азиз рақами 3 و 5 ҳеҷ намегирад дар 5 нафар мекашум Шерои нар. Омад. Омад Акай Мирзо омад. Омад Акай Мирзо омад. Бародаро дар 5 рақам мекашум рақами 3 و 5 пустуя Шерои нар. мекашум дар 5 қарта. бародаро розия шумо шерои нар менависем дар 5 қарта кашум барои як бозӣ заводӣ чиштан шерои нар. бародарон нависе розия шерои нар кашум дар 5 қарта. не Акай Умед шернар вара неста шернар бозӣ обични рафтестай 3 و 5 мондагай 300 рубла. ҳамон бародарон мекашем қартаро. парто Акай Умед 6 сум та парто акаҷон. Анҷа. Акай Умед номерои карта дар таги поёни видео закрепит карда. рафтем бародари азиз 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 та шерои нар инамҷо меиста. Акай Умед аз сумуш меба шерои нар қартара мекушоем. Умед 300 омад.
برادر سومی اکای اومد امو ما شیروینه قارترم میکشم. رفتیم اکای نوروز رقم 700 اکای میرزا رقم 1600 اکای سوراب رقم 2400 اکای اومد رقم 500 برادر عزیز کسی میزنه شیروینر 1500 روبله اوش شوه 1500 روبله اوش شوه برادر رفتیم رقم 3 خوله 1500 روبله ویگریشه شیروینر رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 10 تا رقم 5 20 تا رقم 5 رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 11 تا آمد اکای اومد چینر اومد چینر قرطره کشتیم رقم 6 آش شوتا با 21 1500 روبل داری رقم 6 اکای میرزا آش شوتا آمد اکای اومد شیرنر اومد شیرنر بوزه گذراندیم شیرنر آمد اکای اومد شیرنر اومد افتور بگیش چنده؟ اکای اومد ای میرزا آمد اکای اومد شیرنر اومد شیرنر بوزه گذراندیم شیرنر اکای اومد اکای نوروز اکای سوراب اکای نوروز اکای سوراب می نویسیم شیروی نه رقمای خالی را می نویسیم پافتوره هم می نویسیم یک 6 اکای میرزو 2 3 4 7 کی میگیره شیروی نه 2 3 4 7 برادرای عزیز می نویسیم رقمای خالی هست شیروی نه رقمای خالی را می نویسیم اکای اومد نویس رقم تا اکای اومد می نویسیم برادرای عزیز رقمای خالی را می نویسیم اکای نوروز اکای سوراب شیروی نر می نویسیم اکای سنجر می نویسیم شیروی نر رقمای پافتور را می نویسیم
بنویسیم شیروی نه رقم های خلاص تاین بنویسیم. برادر رقم 2 3 4 5 7 کی میگیره؟ 2 3 4 5 7 شیروی نه میگیریم بازی را سر میکنیم. بنویسیم برادر عزیز رقم 2 3 4 5 اولیا شیروی نرم بنویسیم. سه و چهار اکای جون یکای جونی خوش آمدی اکا. جون زنده باشی اکا. برادر عزیز رقم 2 5 7 کی میگیره؟ شیروی نه 2 5 7 میگیریم بازی را سر میکنیم. ما بازی زوادید میکنیم شیروی نه. اینا با بازی سر دادیم شیروی نه بازی یا زوادید میکنیم. برادر 8 9 نفر شیم شیروی نه رقم 2 5 7 موندگی های. رقم 2 5 7 میگیریم بازی را سر میکنیم شیروی نه بنویسیم. 5 اکای پرویز خوش آمدی اکا. برادر عزیز بنویسیم رقم 2 و 7 موندگی کی میگیره؟ 2 و 7 اگره شیروی نه کارت را سر. دو اکای فیروزبیک خوش آمدی اکای فیروزبیک. اکای پرویز خوش آمده برادرام اکسا خوش آمده رقم 7 موندگی های. رقمی 7 کی میگیره برادر؟ سمویا میپرتیم شیروی نر سمویا میپرتیم.
برادرها سموی هم میپرتیم در 6 کارتا برای بازی زواجی چیدن میکشیم در 6 کارتا. اکای فیروزای اومد. همین تا میکنیم اکای میرزا و شینر در 6 کس میکشیم. اکای فیروز بگو اومد. اکای پارویز اکای کی بود بایش؟ اکای جونی شیروین از سموتونا پارتو اکای جونی اکای پارویز. هفت اکای سورو خوش اومدی اکا. میبینیم شو اکای وای شیرینار میبینیم شو. چه؟ پارتو مکشوی سر. پارویز اومد نو. اکای جونی بانومی کی میبی اکا جون؟ اکای جونی شیرینار بانومی کی میبی سمود اکا جون؟ اومد اکا اومد. بانوی محمد اومد اکا جون. همون برادر رو خاطرم میکشیم شیروی نه رفتیم. اکای فیروزی شیرینر علیکت با سلام خوش آمدی اکا جون. اما نشتی اکای خودت سوزتین جای خولی میشو اکا جون. اکای فیروزی شیرینر جای خولی میشو همین شیرینر نگاه کنیستم جای خولش سرا زده خودت می نویسم اکا. خوش آمدی اکا برادر هم اکسا خوش آمده می نویسیم رقموی خولی بعدی که خولش سرا زده می نویسیم. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخونم شیروی نه کارتا را میکشم. اکای میرزا رقم 1 6 900 روبل داری. اکای جونی رقم 3 و 4 9 اکای پارویز رقم 5 9 اکای فیروز بگ رقم 5 9 اکای پارویز رقم 5 9 اکای فیروز بگ رقم 2 9 اکای سوراب رقم 7 9 برادر عزیز کسی میزنه 1800 روبل اش شوا. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 12 تا رقم 4 رقم 5 رقم 5 20 رقم 6 20 رقم 6 رقم 7 11 تا شیروی نرجه همه رقمو خیلی باره کرده برادر عزیز. رقم 1 با 20 رقم 2 با 20 رقم 3 با 20 رقم 5 با 20 باره کرگان شیروی نر کسی میدره مرحمت.
رقم 6 با 20 شیروی نر باره کرده کسی میدونه برادران مرحمت رقمی 4 و 7 برادر عزیز رقم 4 و 7 7 هست 4 و 7 برادر کسی میدونه مرحمت 900 روبل شیروی نر برادر در 5 6 در 5 نفر میکشم ویگر شمو ویگر شیر نر کسی میزنه او شو خوشمندان نیستن خوشمندان واره نیستن شیروی نر 4 و 7 استوی کسی میزنه همون ویگرش 1800 روبلی رفتیم برادر 4 9 4 7 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 4 5 6 تا برادر عزیز پول همون سوما شیروی نر کسی میزنه اوش شوا شیروی نر های بور میخونم برادر عزیز اکای میرزا رقم 1 6 900 روبل داری اکای جونی رقم 3 0 0 اکای پرویز رقم 5 0 0 اکای فیروزبگ رقم 2 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا همون 1800 روبل اوش شوا رفتیم رقم 1 21 تا رقم 1 رقم 2 10 تا رقم 2 رقم 3 22 تا رقم 3 رقم 4 21 تا رقم 5 رقم 6 20 تا رقم 6 شیروی نه رقم 3 با 22 شواتا 1800 داری اکای جونی او شواتا که می نویسیم شیروی نه رقم های پافتورا شیروی نه 2 فیروزبگ 2 اکای فیروزبگ می نویسیم برادر اکای جونی اکای میرزا اکای پارویز اکای برادر هم می نویسیم 3 و 4 اکای جونی پافتور اکای میرزا 1 6 5 7 کی میگیره برادر عزیز 5 7 موندگه شیروی نر اکای 5 کی بود اکای پارویز نویس اکای پارویز 3 و 4 برادر عزیز رقم 5 7 کی میگیره 5 7 پس اکای فیروزی خوش آمدی اکای فیروزی رقم خالی شد شیری نر میگیری اکای فیروزی بنویسیم برادر عزیز رقم های خالی هم بنویسیم 5 اکای سورو نمیشه واکای سوروب شیری نر بعدی باره پافتور نمیشه واکا جون اکای پایون هستمش فیروزبه 300 رقمی 7 کی میگیره شیروی نر رقمی 7 بعدی باره شیروی نر رقم پافتور نمیشه واکو رقم 7 موندگه کی میگیره رقم 7 کی میگیره برادر 12 نفر میگیره از دروغ هم 300 برادر عزیز اشکانه است رقم 7 شیروی نر می نویسیم تمام در 6 کس میکشم شیری نر در 6 کس میکشیم علیکم با سلام اکای دیبه خوش آمدی اکا ما تمام اکای دیبه رقم 7 اخته اکا سوم تا پارتو اکا جون میگیری
پارتو اکای دبک شیرینار سومتا پارتو اکا جون هفا اختار شسترگی شیرینار ایدی بی همی هم علیکت با سلام اکای نعمت خوش اومدی اکا خوش اومدی اکا اکای دبک جو شدی شیرینار ایدی بی گومو رفتیم برادر خاطر ما کشی خالی نیست اکا جون میشه خالی میشه اومد اکای دبک شیرینار سومد اومد اکا جون 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای دبک سومد اومد اکا اومد یا بار میخونم برادر چکتونم در واتساپ پارتو یکو اکای فیروزبگ رقمی 290 اکای میرزا رقمی 16300 روبل داری اکای جونی رقمی 34200 روبل داری اکای سوراب رقمی 500 اکای دبگ رقمی 700 برادر عزیز کسی میزنه 1800 روبله اوش شوا 1800 روبله رفتیم رقم 1 اکای نعمت جو میشوا اکای توقت شیرینه رقم 1 بیده رقم 2 12 تا رقم 2 رقم 3 21 تا رقم 3 رقم 4 10 تا رقم 4 رقم 5 11 تا رقم 5 رقم 6 20 تا رقم 6 رقم 7 22 تا رقم 7 رقم 7 و شوتا که اکای دیگه گوش شوتا رقم 7 با 22800 دوری اکا می نویسیم برادر رقم های پافتو را برادر می نویسیم رقم های پافتو را می نویسیم شیروی نر می نویسیم پافتو رقم میرزا 1 6 اکای سوراب می نویسیم دیبک هفت وای 3 و 4 فیروزبک پس اکای سوراب نویس اکای سوراب برادر رقم 2 و 5 کی میگیره 2 و 5 اکای نعمت نویس شیرینار اکای نعمت 2 و 5 کدومشا میگیری اکا چند گیرم اکای نعمت هر دوشا گیرم تا اکا تمام هرچ 2 و 5 اکای چیزا کرا همه پفتور اخبرس 2 و 5 اکای نعمت همه مکای نعمت شیرینار سوم تا پارتو اکا جون اکای میرزا اومد 300 دیگه اومد ها 2 و 5 اکای نعمت
اومد اکای میرزا اومد شیرینا. اکای نیمت 1800. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. برادر ابور میخونم قرطرم میکشون. اکای میرزا رقم 1600 اکای جونی رقم 34 600 روبل داری. اکای دیبیگ رقم 7500 روبل داری. اکای نعمت رقم 25 1200 روبل داری. برادر عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شوا. رفتیم برادر رقم 1 22 تا رقم 1 رقم 2 10 رقم 2 رقم 3 رقم 3 20 تا رقم 4 10 تا رقم 4 رقم 5 11 تا رقم 5 رقم 6 رقم 6 12 تا رقم 7 رقم 7 10 تا. چرا نه رقم 1 گوش شواته با 22800 داری. اکای میرزا شواته رقم 1 با 22800 داری. اکا می نویسیم چرا نه رقم های پافتو را. برادر عزیز می نویسیم رقم های پافتو را. پس اکای دیبیگ تمام اکای دیبیگ نویسته و حسابون اکا پافتو را. اکای نیمه 25 اکای میرزا اکای جونی نویسه چرا نه رقم های پافتو را می نویسیم. هفتاد اکای جونی 3 و 4 هفتاد 1 6. برادر رقمی 7 کی میگیره؟ رقمی 7 موندگه. برادر رقمی 7 میگیریم بازی را سر میکنیم. رقمی 7 کی میگیره برادر؟ رقمی 7 برادر عزیز رقمی 7 کی میگیره؟ می نویسیم شیروی نر می نویسیم. اکا هلالیدین اکا هلالیدین خوش آمدی اکا. برادر در 6 قرطه میکشم. علیکم و سلام اکای پرینس خوش آمدی اکا. اکا هلالیدین سوم تا پارتو اکا. یا چک تام پارتو اکا نموده ایفیر چیه؟ اکا هلالیدین شستر گیر شیرینا. اکا هلالیدین شستر گیر شیرینا.
Akaydı bek şansım da olur. Şesti giraka. Akaydı bek şansım da olur. Akaydı bek mana samud raf akaydı bek. 1500 ruble raf aka. برادرها توسمی اکای لولدین اومدن شهر خاطره عجیبی میکنیم. رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای لولدین هستی افیر داکا سونتا شسترگی. برادرای عزیز در 6 رقم بکشیم خاطر شیروینه کسی میزنه 1500 روبله و شما در 6 رقم بکشیم. رفتیم برادر 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 تا شیروی نارین اینجا میسه بور میخونم خاطرم بکشم. اکای میرزا رقم 1 6 1200 روبل داری. اکای نعمت رقم 2 5 600 روبل داری. اکای جونی رقم 3 و 4 0 0 برادر عزیز کسی میزنه 1500 روبل اوش شوا. رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 31 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 20 تا شرای نه روش شواتا رقم 2 با 31 1500 روبله دوری رقم 2 اکای نیمه دو شواتا اکا رقم 2 با 31 1800 دوری اکا 1500 دوری اکا تمام اکای جونی پاس اکای جونی اکای نیمه چر نه اکای وای می نویسیم شروع پافتورا پافتور من پافتورا هم میموندم رفتارم می نویسی
همه جای مکه میرزا همه جای می نویسیم رقم ها را می نویسه. نویست مکه میرزا رقم های خود نویستم برات. هلال‌الدین مکه هلال‌الدین رقم تا بنویس. اکای نعمت هم پافتور رقم هم پافتور چی؟ 1 6 2 5 2 5 3 و 4 باید پس کرد. هلال‌الدین میگه من چی؟ شایسته. هفت اکای هلال‌الدین ببینیم اکای هلال‌الدین اومد 600 اومده. اکای هلال‌الدین 600 روبل اومده که 2 3 و 4 کی میگیره شیروی نه رقم 3 و 4 کی میگیره می نویسیم. رقم 3 و 4 میگیریم شیروی نه رقم 3 و 4 موندگه برادرای عزیز رقم 3 و 4 میگیریم. همه کسا خوش اومده شیروی نه رقم 3 و 4 موندگه. می نویسیم برادر رقم 3 و 4 کی میگیره شیروی نه می نویسیم 3 اکای پرویز. رقم 4 کی میگیره شیروی نه رقم 4 موندگه رقم 4 میگیریم بازی را سر میکنیم شیروی نه می نویسیم. رقم 4 موندگه برادر رقم 4 میگیریم بازی را سر میکنیم. برادر عزیز رقم 4 کی میگیره رقم 4 موندگه شیروی نه رقم 4 میگیریم بازی را سر میکنیم. کی میگیره رقم 4 برادر عزیز رقم 4 موندگه رقم 4 کی میگیره اکای پرویز 600 اومد. رقم 4 برادر کی میگیره رقم 4 رقم 4 برادر هست اگه نودم در 6 رقم کشم شیروی نه در 6 رقم تمام اکای نیمه در میگیریم کارتر هم میکشیم اکای نیمه در رقم 4 میگیریم. تمام اکای نیمه در اخته اکا رقم 4 رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم گذراندم اومد اکای پرویز اومد شیرینر اومد یا بار میخونم برادر کارتر هم میکشم اکای نعمت رقم 2 5 4 1200 روبل داری اکای میرزا رقم 1 6 600 روبل داری اکای هلال رقم 7 300 روبل داری اکای پرویز رقم 3 300 روبل داری برادر عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شوا 1800 روبل رفتیم رقم 1 10 تا رقم 1 رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5
رقم 5 11 تا. رقم 6 رقم 6 11 تا. رقم 7 رقم 7 21 تا. چرا اینا رقم 3 شوته با 22 1800 داری. رقم 3 که اکای پرویز او شوته رقم 3 با 22 1800 داری اکا. می نویسیم چرا اینا رقم های پافتور هم می نویسیم. رقم های پافتور رقم های پافتور هم می نویسیم چرا اینا اکای پرویز اکای لولدین اکای نعمت اکای میرزو پافتور اکای میرزو 1 6 پافتور 2 5 پافتور اکای لولدین 7 بود. پافتور اکای پرویز برادرها رقم 4 کی میگیره؟ شیرو اینا رقم 4 کی میگیره برادرها؟ رقم 4 موندگه 300 روبلی رفته سر شیرو اینا 15 نفر میفرده شیرو اینا رقم 4 موندگه برادرها عزیز می نویسیم. برادرها در 6 نفر کشم خاطره در 6 نفر کشم روزیه شیرو اینا 4 اکای لولدین 4 هم اکای لولدین گرفت. اکای لولدین 300 دیگه 6 ریپارتو اکا جون شیف میشه هست ما 50 روپه رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا اینا یه برمه خانم کارترم بکشون اکا ایلار 6 دیگر اکا جون 300 دیگه 6 دیگر شیرینار برادر عزیز یه برمه خانم اکای میرزا رقم 1 6 اکای میرزا رقم 1 6 نولم اکای نعمت 2 5 600 روبل داری اکای هیلو رقم 4 7 300 روبل داری اکای پرویز رقم 3 1800 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 روبل دیگه اوشی بدن شو 1800 روبلی رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 22 تا شیرو نر وارش دیگه رقم 7 با 22 رقم 5 با 22 شیرو نر واره که دیگه 900 روبلی کسی میدونه مرحمت کسی برادر واره میدونه 900 روبلی مرحمت رقم 1 2 3 4 6 تا شیرو نر 900 روبلی هسته اون کس واره
Вара да ки медура шерои нар? Вара да ки медура ҳастаи одам? Вара медура омадаги ҳастаи бародаро? Рақами 57 вара шидага шерои нар 22 кати. Каси вара медура марҳамат шерои нар. Рақами 2 акай Немат. Акай Опел ягон рақами дига навис. Акай Опел шери нар ягон рақами дига навис. Шери нар. Акай Немат 300 дига парту ака. 3 و 4 акай Опел. 1.6 ки мегира бародаро? 1.6 шерои нар менависем. Окей. Тамом акаҷон парту. 1.6 ки мегира бародарои азиз? Рақами 1.6. бародаро менависем. Як у шаша ки мегира? Як у шаш менависем. Як у шаш. Бародарон менависем. Як у шаш. Ба номи Ҷумабек Файзлоевич пули ки мебира? Ба номи Ҷумабек Файзлоевич. Акай Опел. Акай Опел навис ба номи Ҷумабек Файзлоевич. О, акай Парвиз. Даватсари моя навис акой Парвиз. Як у шаш мона, як у шаш ки мегира бародаро? Як у шаш менависем. Як у шаш. Вара шидагаем 900 рубли. Як у шаш. Як у шаш бародаро, як у шаш. Вара шидагаем 900 рубли. Ягон хоҳишманд боша марҳамат. Акай Парвиз рақам чанд буд? Ҷумабек аки Опелай. бале. Омад акай ва шери нар омад. Шери нар омадаги акай Опел омадаги. бародаро рақам 1.6 ишка намегира да
5 نفر میکشم برادر. در 5 نفر میکشم. راضیه شیروی نه؟ 2 رقم برکت، 3 رقم دیگه درومد. شیروی نه؟ همخه اما سم شما اگه نعمت هم داشت رفتیم برادر. در 5 رقم میکشم. 1 6 پستوی. رفتیم برادر عزیز. 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 1 2 3 4 5 6 شیروی نه؟ این اینجا میسته. یک بار میخونم. اکای هلال رقم 7 300 روبل داری. اکای نعمت رقم 2 5 0 0. اکای اوپل رقم 3 و 4 0 0. برادر عزیز کسی میزنه شیروی نر سو میکنیم برادر عزیز. چانس میشوه. کسی میزنه برادر 3900 روبل اوش شوه. 3900 روبل اوش بدن شوه. رفتیم رقم 2 برادر. بعد برای کسی یکم نیسته رقم اواید میتیم. رقم 2 20. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 22 تا. رقم 5 رقم 5 21 تا. چرا نه رقم 4 شواته با 22 3900 روبله داری. رقم 4 اش شواته با 22 می نایسیم. چرا نه الیو رقم 4 با 22 شواته الیو میشه کن میشه. ابراهیم نیست کما شوگید چون بیرون رفتگه بود. میبکم در کار درست سنت رفتگه بود. میبیم هفتو رکای نیم تمام شد. تمام اکی جان سازی تنجی میشه و اکی جان خود سازی تنجی تمام میشه و رنگ اینجا یکی دنیم ساز تنج ساز میشه و اکی جان کار میشه و یکی دون بایتون شمشه زن میزم دارم پس میشو زن میزم سه و چون اکای اوپل کلوم هفت دو سه و چور اکای نیمه چند بود؟ شف 2 5 1 6 اکی میگیره برادر. رقم 1 6 اکای پرویز اکای میرزا و می نویسیم. 1 6 کی سومی می پتا بود نیمت از او 200 اومد. او کیا کی سوم پردا بود ماده پرویز کی تو اکا نوم دایفیر چی میبره شعر نه رقم 7 نایست برادر. نوم تا نایست چه نوم دایفیر چی بود نوم شعر نه نایست
برادرای عزیز اینجا اشیب کشیده شیروی نر واره حاجیش کم نزده برادرای عزیز رقم 7 نک شدیم شیروی نر رقم 7 موندگی بوده شیروی نر رقم 7 نک شدیم شیروی نر قارتی واره اگش کم میکشیم شیروی نر رقیب پرویز اکای با شیروی نر قارتی واره اگش کم میکشیم برادرای عزیز رقم 7 نک شدیم شیروی نر اکای اوپل اکای نعمت شیروی نر همه کسا بخش همتون شیروی نر رقم 7 نک شدیم برادرای عزیز رقم 1 6 نکشیدیم در رقم 1 6 شیر نه قارتن نکشیدیم واره کی زگی بود علیو علیک سلام اکا اکا رقمی 7 درومدگی دان رقمی 7 نکشیدیم اکا جون اکا اوپل اکا نه اکا فهمیدم نه فهمیدم اکا جون 1800 پارت تمام نباشم اکا جون پل دمیوز میره چمون دکا اوپل نه اکا جون فهمیدم کسی میزنه اوشی بدنش وشه نه و اکمون 7 شده واره بود من رقم 7 یک در نکشیدیم اکا جون نه و رقم 7 شکا جون وارد 5 وارد بود 2 3 14 3 و 14 شما در اومده 2 دکای نعمتی مون در اومد شیر نه رقم 7 خود نه فهمیدم نه اکا جون اوشم سه قارتتون سنتون وازبرات میکنم همو 7 و 5 میکشم اکای نعمتی اگر نخوی اگر سه نمیش اکا جون اگر فورت است میکشم نه فورت از 1800 پرده بوده که اوپی 1800 اکا جون موزی جوش تا اکا میره 1800 پروسه نه اکا تو بیکی باید 5 7 پاد زکنی هر دی اول واره کرده بود فهمیدی اکا 5 7 هر دش واره کرده بود چیر نه ما هفتن یک هفتن نکشیم باید یک خولده نمیکشیم هفتن میکشیم هفتن نکشیدیم تمام اکای پاریز دا واتساپ نویسید چک تا روی که بنامی که روی که شیر سمودنیم حوزی میره چی گفتی اکا نه شیری نر اکا نمیشه و بولو مودم گاب میرسه شیر نر ماده اگر باشه که زنه اوش شو پروسه موده گاب میرسه رقمی 7 پوستوی رقمی 7 خودش پرزاکنی وارد هوای بود 5 7 بود نکشیدیم هفته شیر نر تمام پل تا وازبرات کنم اکا یا نه اکا با بینیم نه بعدی که تو یکی روا که رقمی تو نزن اکا با چی خالی میشه و نمیشه و اکا گفته سن پاد زکونی اینی وای واره کرده ما چخه باید اینی وای میگم ما 300 رو تگیر اکا این تو پاس چخه ما باید میگم اکا لوچی گا پاگش کده آزی پل تا اکا جون وازبرات میکنم شیر نه دام دو رقمی که 5 واره کرده بود آقا دام میکشم کسی میزنم از او 800 پشت شود اگر جلن داشته که درست که 100 رو بدی اگر بگوی که او کش واره کش هم نفر رو داشته نه میکشم کسی تنه وش شود بودی اما مکه با گاب نشدم است شیروی نر می نویسیم رقمای ای برادر واره ایسری نو میکشیم شیروی نر همه کسا همجا ده واره ایسری نو میکشیم شیروی نر
تمام برادرو اکای پرویز شعر نمی واره هم بکشم شعری نه خاطر وای میکنم برادر عزیز. تمام اکای اوپل شعری نه تمام اکای اوپل تلفن ها برداشت نه اکای اوپل هون نویس اکا در همون کامنتر هون نویس شعری نه نه پروسه در کامنتر از من نویسوندم تا اکا جون در در واتساپ من هون نویسم من پروسه شیف های بلو زنگ سیم اسکرین شات کنم دوای روی کنم اکا هون نویس تمام معلش تو تمام برادر قارترم بکشم وارک چند بود 2 3 4 5 2 3 رفتیم برادر عزیز دو سه چهار پنج هفت دو سه چهار پنج هفت دو سه چهار پنج هفت یک دو سه چهار پنج یک دو سه چهار پنج شش تا شروع نر اینجا میسته یا بور میخونم خاطرم بکشم اکای هلال رقم 7 300 روبل داری اکای نعمتی رقم 2 5 0 0 اکای اوپل رقم 3 و 4 0 0 برادر عزیز کسی میزنه شروع نر 3900 روبل اوش شوا 3900 روبل اوشی بدن شوا شروع نر رفتیم یا بار خطایی کردیم برادر عزیز رقم 7 نکشیدیم شروع نر کسی میزنه 3900 روبل اوشی بدن شوا رفتیم رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 22 تا رقم 7 20 تا رقم 7 شرای نه رقم 5 او شاتا با 22 3900 داری اکای نعمتی اکای نعمتی او شاتا 3900 داری اکا تمام برادر رو بعد برای کسی لوبای رقم نویسه شروع نه میتونه شاشکای هلالدین شیف تمام این روی کردم تا شیف پافتور اکای نعمتی اکای نعمتی پافتور نمیشه بعد برای شیر نه رقم تا نویسه اکا جون اکای نعمتی نویس رقم تا اکای نعمتی 2 5 اکای هلال 6 اخته اکا 3 و 4 اکای اوپل 6 اکای هلالدین 2 و 5 اکای نعمتی رقم 1 و 7 برادرو کی میگیره رقم 1 و 7 برادرو موندگه کی میگیره اوکی رقم 1 و 7 برادرو کی میگیره رقم 1 و 7 برادر عزیز رقم 1 و 7 موندگه برادر رقم 1 و 7 میگیریم شیروی نر قطرم میکشیم شیروی نر می نویسیم رقم 1 و 7 برادر 10 نفر میفرده رقم 1 و 7 موندگه کو می نویسیم
نعمتی وای یک هفت کی بود کایلو یک شش اکا ایلول رقمی هفت هم بگیری اکا ایلول شیرینه اکا ایلول نوید شیرینه رقمی هفت هم بگیری اکا اکای میرزو هستی فیرداکا نویس اکای میرزو شیرینار نویس هفته بودی اکای ایلول هفت هم گیر میگه رقم یک برادرش که نمیگیره در شش کارتا کشم شیروینا برادرها در شش کارتا میکشم اکا ایلول پارت و شیرینه 300 دیگه پارت و اکا اکای اوپل پارت و اکا اکای ایلول ختم پارت و شیرینار اکای اوپل اکای ایلولدین شیرینار پارت و سموتون شیروینا 300 اکای ایلولدین 600 اکای اوپل پارت و اکای ایلولدین 300 اوما اکا ما پاتی بارا همینجا دا اکای وای شیرینار اکای نعمت شیرینار پول دا همینجا دا اکا جان یگون جونم شه شیرینار همینجا نویسوندگی 1200 دیگه اکای وای روی کرگی بود نعمت او نه اکا جون نمیشه و شیرینار نمیشه ممکن نیست شف های بولو جوزت نمیته شیرینار نمیشه اوپل اومد اکای لولدین شیرینار اومد سوندکا اکای اوپل شستر گیر اکای اوپل اکای اوپل گجو شدی اکا نویس تمام اکا برادر اکای اوپل سوم نپارتوف شیروینا رقمی 3 و 4 کی میگیره 3 4 1 کی میگیره برادر عزیز 3 4 1 اکای اوپل خزانی نمیگیره اکای جمعه بگم از 600 رفتیم برادر در 6 رقم اومد اکای اوپل اومد اومد اکای اوپل شیرینار اومد سوند شیرینار 6 رقمه یا رقم ثاني یا
رفتیم برادر عزیز. 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 تا شیرای نارین اینجا میسته. یا بار میخونم برادر عزیز. کارترم میکشم. بگیرش 1500 روبلی. اکای هلال رقم 6700 اکای نعمتی رقم 25 4500 روبل داری. اکای اوپل رقم 3400 برادر عزیز. کسی میزنه 1500 روبل اوشی بدن شوا. رفتیم رقم 2. رقم 2 21 تا. رقم 3. رقم 3 10 تا. رقم 4. رقم 4 12 تا. رقم 5. رقم 5 10 تا. رقم 6. رقم 6 20 تا. رقم 7 11 تا. شیرای نه رقم 2 شواتا با 21800 داری اکایی. ای رقم 2 اکای اکای نعمت یا شواتا بردی شیر نه رقم 2 با 21500 روبل داری. هفتور اکای اوپل. 3 و 4 اکای اوپل. 3 و 4 اکای اوپل. اکای نعمت اکای هلالدین اکای بای نویسه شیروی نر پافتور باشه پافتور نویسه برادری عزیز. پافتور اکای نعمتی هم چند بود؟ 25. اکای هلالدین نویس اکای هلالدین شیری نر نویس. برادرای افیره پیش میکنیم افیره پیش میکنیم شیروی نر. اکای اوپل اومد. می نویسیم شیروی نر رقمی 600 اومد. اکای هلالدین اکای و شیری نر نویسه شیروی نر اکای هلالدین. اکای هلالدین نویس اکای هلالدین شیری نر نویس. حافظه ببینیم حافظه ببینیم چی نه حافظه میشه ببینیم حافظه چند داره نه حافظه میشه 1800 این خط نیست.
اکا ایلولدی نویس شعری نه رقم 167 کی میگیره برادرم مینویسی از اون از 800 چه اکای پرویز سمود رفت اکا شش اکا ایلولدی 1 هفته برادرو کی میگیره رقم 1 هفته برادرو 10 نفر میفرده رقم 1 هفته موندگی هم این واسه شیف چنده عصبی ها نه مینویسیم برادرو رقم 1 هفته موندگی هم اکا ایلولدین پول داره اکا ایلولدین سون پارتو اکا جون اکا ایلولدین شعری نه سوما پارتو اکا جون اکا ایلولدین سوما پارتو اکا جون 5 نفر میکشیم قرطره برادرها همه کسا خوش اومده برادرهایی که نه اومده برادرها همه کسا خوش اومده مینویسیم رقم های خالی هسته پارتو اکا جون نه اومده نه اکا ایلولدین شیر نه چک تا واتساپ دا پارتو شیری نار اومد اکا ایلولدین اومد اکا ایلولدین اومد سمود اکا جون 300 روپی
رفتیم برادر رو کسی میزنه شیروی نر در 5 کارتا میکشم شیروی نر کسی میزنه او شوا 1200 روبله کسی میزنه او شوا برای یه بازی زوادی چیدن شیروی نر در 5 کس میکشم. رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 2 3 4 5 6 1 2 3 4 5 6 شروع نر اینجا میسته یا بور میخونم کارترم بکشم. اکای اوپن رقم 3400 اکای نعمتی رقم 253400 روبل داری. اکای هلال رقم 600 برادر عزیز کسی میزنه 1200 روبله اوش شوا. رفتیم رقمی 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا شیرای نر وارش دگن رقم 6 با 22 رقم 4 با 22 شیرای نر واره کردگن کسی میدره 600 روبلی. رقم 2 3 5 کسی میدره مرحبا 600 روبلی 2 3 5 2 3 5 برادرو شیرای نر رقم 2 3 5 واره دا کی میدره 600 روبلی. اکای لولدین میدره یکا اکای نعمت نویس اکا واره دا میدره یکو واره دا کی میدره شیرای نر 600 روبلی واره دا هم کس هستن. اکای نعمت چانس موشه شیف پارتو کای که می پارتو شیف پارتو ایجاد میکنه 2 minute 3 minute پارتو ایجاد میکنه. اکای نعمت شینر 5400 روبل داری اکا جان 5400 روبلی. اکای نعمت شینر 5400 روبل داری اکا جان هیچ که برادران نمیدره رقم 2 3 6 دا 2 3 5 دا اکای نعمت یکان رقم دا میدره اکا جان واره 600 روبلی شیر نر درای بدرو برادر
5 بگید. 5 اکای نعمتی برادر 2 و 3 کی میگیره؟ شیرای نه 2 و 3 اون کس هسته اون خوش ما رقم 2 و 3 نیستای برادر دست 3 نفر میکشم 4 5 6 را میکشم هم اسم داره شیر 630 رفتیم برادر عزیز 4 5 6 4 5 6 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا اینجا میسه شیروینر یا بار میخونم کارت را میکشم اکای هیلال رقم 6 0 0 اکای اوپل رقم 4 0 0 اکای نعمت رقم 5 4800 روبل دوری اکا کسی میزنه شیروینر شانس میشه 1500 روبله اوشی بدن شوا 1500 روبله کسی میزنه 1500 روبله اوش شوا شیروینر 1600 روبله برادرو یک قرطه نیمشه نیموش میگیرم 1600 روبله کسی میزنه اوش شوا رقم 4 رفتیم برادرو رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا رقم 6 اوش شوا تا که رقم 6 اکا ایلال اوش شوا تا رقم 6 شد با 20 1600 روبل دوری اکا تمام اکا ایلال برادر عزیز می نویسیم رقم های پفتور شیروی نر می نویسیم 2 3 اکای فیروزبک 2 3 اکای فیروزبک اکا ایلال دی نگون رقم دیگه اگر شیر نر بعدی باره کسی لبوی رقم یکم نویسم میتیم شیر نر اکای فیروزبک رقم 2 3 نویسم دکم برادر بعدی باره پفتور نمیشه و شیروی نر نویسی رقمتون اکا ایلال دی نگون رقم دیگه نکا جون 5 6 اکا ایلال دی 1 4 7 کی میگیره اکای اوپل اکای نعمت شیروی نر نویسی اکای کی بود با 5 6 1 4 7 موند اکای نعمت شیر نر 1 4 7 اکا جون نویس 4 7 اکای شیروی نر رقم 1 اون کس میگیره اکای اوپل شیری نر گاد داری واتساپ داری چو میکنی ای پشت اکرام واقعا سر بماده زنگ زنو الو اکای اوپل چون کرستی الو اما چطور مارده
менависе бародаро, рақами якам менависе. рақами якам менависем бародаро, якам менависем. ягон хоҳишманд ҳастай, рақами як мондагиай. салом алейкум, акай Насимҷон, хуш омадед. акай Насимҷон, рақами як холиай мегирӣ? акай Насимҷон. акай Насимҷон, як холиай бачаёча, як холиай. акай Насимҷон, як холиай братан. менависем акай Насимҷон, акай Насимҷон, рақами як холиай. рақами як акай Насимҷон. шуморо мепартоем братан, шуморо мепартоем бачаёча. шуморо мепартоем, бозиро мегузаронем. шуморо мепартоем бачаёча, бозиро мегузаронем. акай Муҳаммадҷон, хуш омадӣ бачаёча. ҳозир ҷой нест, ҷон мешава акай. акай Муҳаммадҷон, ҳозир ҷой неста, ҳозир мешава бачаёча. камтарак тоқат кун. акай Насимҷон, ҷо камтарак чӣ шуд, ҳамаро ҳал кардем бачаёча, ҳозир мегузаронем.
بچه اوچا اکای محمد جان پشکی سون نپرتو بچه اوچا پشکی سون نپرتو اکای فیروزبک اکای فیروز جان سمود با نام کی میبری اکای فیروزبک اکای فیروزبک اکای فیروزبک بفیرد هستی اکای فیروزبک اکای فیروزبک بچه اوچا بفیرد هستی اکای فیروزبک سمود با نام کی میبری اکای فیروزبک بختیار خب اکای فیروز جان حاضر میبینی بیا بچه حاضر میبینیم اکای فیروز جان حاضر میبینی وای با تلفن گپ زدن کم ترک همون کار حل میکنم خدا خواهم میبینیم اکای جان اکای محمد جان پولی همه اومدگی خیالم ده خیلی کی اومد اکای نسیم اومد اکای نسیم جان 600 اومد فیروزبک کی به نام بختیار بوده فیروزبک آمد بنام بختیار اومد چند سال 600 اومد همون وقت اما خرخمو پرشید که رفتیم برادرو اما مکای نسیم جان شیرینه رفتیم رفتیم برادر عزیز امر خون پر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیرای نری برمه خانم قطع را میکشم اکای فیروزبک رقم 2300 مکای هلال رقم 56000 روبل داری اکای نعمت رقم 474,200 روبل داری اکای نسیم رقم 1300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل شو اکای محمد شناس گاتا نفهمیدم اکا جون ما فهمیدیم
رفتیم رقم یک. رقم یک 21 تا. رقم دو. رقم دو 12 تا. رقم سه. رقم سه 20 تا. رقم چهار. رقم چهار 22 تا. رقم پنج. رقم پنج 20 تا. رقم شش. رقم شش 10 تا. رقم هفت 21 تا. رقم هفت شیرای نه رقم چهار روش شوته با 22,800 روبل داری اوش شوته. بله برادر اوش شوته. اکای نعمت اوش شوته. شیرای نه می نویسیم رقم های پافتورا. پافتور فیروز بیگ چند بود؟ 2 3. پافتور اکای نسیم چند بود؟ 1. می نویسیم شیرای نه رقم های پافتور هم می نویسیم. رقم 3 اکای فیروز. رقم 4 موند اگه پافتور اکای هلالدین چنده؟ 5 6 4 اکه اکای نعمتی پافتوری اکای نعمتی. اکای نعمتی شیری نر پافتوری اکای نعمتی هستی همجا دکا. اکای بختی رو ما شایسته دیگه. اکای نعمتی شیری نر رقم 4 میگیری ای پافتوری اکا جون. اکای نعمتی شیری نر اکای اوپل رقم 4 اکا میگیری. تمام دار. رقم 4 اکای اوپل. تمام. رقم 7 برادرها کی میگیره؟ رقم 7 شیروی نه 7 مد اکای محمد. پارتوی برادرها سومای پارتوی اکای اوپل نورمال. اکای محمد شیر نه 6 دیگه شیری نه. بنام کیمه بریم اکای محمد سمود بنام کیمه بی اکا جون. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 سمود بنام کیمه بی اکا جون. Come là, tu ci sono parti se ci vuoi. تمام اومد 900 اومد. رفتیم برادرها یه برمه خانم قرطرم بکشون. رفتیم برادرای عزیز اکای فیروزبگ رقم 2300 اکای نسیم رقم 100 اکای هلال رقم 56 400 روبل داری. اکای اوپل رقم 400 اکای محمد رقم 7600 روبل داری. برادر عزیز کسی میزنه شیرای نر 1800 روبله اوشی بدنش و 1800 روبله. رفتیم رقم 1
رقم یک 33 تا. رقم دو. رقم دو 10 تا. رقم سه. رقم سه 20 تا. رقم چهار. رقم چهار 21 تا. رقم پنج. رقم پنج 11 تا. رقم شش. رقم شش 20 تا. رقم هفت 11 تا. شرای نه رقم یک و شوتا با 33,800 روبل دور یکا. اکای نسیم و شوتا. هفتور اکای محمد. می نویسیم شرای نه رقم های پفتورم می نویسیم. برادرای عزیز رقم های پفتورم می نویسیم. 6 توقع. آلیو 6 توقع. آلیو او اما نیست قطعی. اکای فیروزبک چند بود؟ چه؟ دو سه. چهار اکای سالمون. خوش آمدی اکای سالمون خوش آمدی. اکای اوپل رقم 4 تا پاس میکنی اکای اوپل. سالمون رقم 4. 1 و 5 برادرها 1 و 5 کی میگیره؟ رقم 1 و 5. ها؟ یک چند این است؟ اکای برهان شیرینار نمیبینی خوش رو رقم 8 نیست ایجاد. محمد پنج که محمد تمام اکای محمد اخته 5. تمام اکای محمد شیرینات 5 اف اخته اکا جون. اکای فیروز قطعی اکای سالمون پارت شیروی نرسوما. اکای سالمون قطعی اکای کیو تشیر. اکای فیروز به قطعی اکای سالمون. برادرو همه با پیش. اکای سالمون اکای فیروزبک شوینر. اکای سعید چی شد اکای؟ اکای نعمت شیرنر رقمو تا گرفتن اکا جون. اکای سعید مومی شیرنر رقم خولش اکا جون داخل می نویسیم. اکای چی بود؟ اکای فیروز اکای سالمون شیرنر نویسه اکا. رقماتونو میگیری و پاست نویسه شیروینا. هم چند اوایو؟ فیروز 2 3 سالمون 4. 4 ها؟
برادران رقم 2 3 4 کی میگیره؟ 2 3 4 2 4 اکای چای اکای گریز مخش آمد یکا 3 موند اکای سعید مومین شیرینه رقم 3 موند اکای سعید مومین شیرینه رقم 3 موند سه بوده اکای سعید مومین رقم 3 اکای گریز ماشین قطعی اکای سعید مومین هست روی میکنم تمام برادرها سوم شستی روی کنه اکای گریز ماشین روی که اکای جون سوم دم چای اکا نوم چای دایفیر نوم دایفیر چای چک تمت روی که چه نعمت پرتو میگه اکای گریز ماشین شسترگی چی بوده پرتو میگه شانسون رو شاشم آمد با نومی سعید مومین 300 تمام اکای گریزمان شیرین سوم تا پارتا اکای گریزمان اکای گریزمان هم بخوام رفت آمد اکای سعید مومین شیرین روما آمد اکای سعید مومین شیرین روما شیرین اکای سعید مومین اومد برادرها رقم 2 و 4 پاستا شیروی نه رقم 2 و 4 پاستا اکای گریزمان شیرین سوم نه پارتوف رقم 2 و 4 پاستا شیروی نه میکشم دادگر روش رفتیم پارتو که گذشت اکای گیرزه پارتو سوم تا اکا نامده اکا جون با نام کی پارتوفتی چک تن واتساپ دا پارتو شیرین برادرو اکای گیرزان شیرین چک دا واتساپ پارتو شیرین اکای گیرزان شیرین گیرزمان شیرین سوم تا دا وای پارتو چک دا واتساپ پارتو اکا جون رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 بابا بینم اکای محمد شیرین پلی برادران آمده ما چه قرطه میکشم اکا شایستاد آمد به نومی اعظم آمد اکای اعظم و نومی اعظم بین نه آمد اکای گرزان شیرین نه آمد یه بار میخونم برادر قرطه را میکشم اکای محمد رقم 7500 اکای هلال رقم 600 روبل داری اکای نسیم رقم 1500 روبل داری اکای گیرزمان رقم 2400 اکای سعید مومین رقم 300 برادر عزیز بله برادرو رفتیم کسی میزنه 1800 روبله و شوا رقم 1 10 تا رقم 1 رقم 2 22 تا رقم 2 رقم 3 21 تا رقم 3
رقم 4 20 تا رقم 4 رقم 5 21 تا رقم 5 رقم 6 21 تا رقم 6 رقم 7 20 تا رقم 7 شراینا رقم 2 شوتا با 22,800 روبله دوری اکای گریزمان او شوتا اکا 1800 دوری هفتور اکای گریزمان 5 پافتور پاس اکای پاس اکای گریزمان دو چند بود؟ دو چورا دو چور 5 پافتور اکای محمد 4 پافتور 4 اکای سعید مومین اکای گریزمان چند بود؟ دو چند بود؟ چه دو چور اکای سعید مومین شیر نر یکون رقم دیگه گیر اکای گریزمان در رقم دو چورش پافتور اکا اکای سعید مومین چند بود؟ اکای سعید مومین رقم 3 ده پافتور اکا بله برادرو کسی 500 روبلی میزنه شیروی نر مرمت برادرو 500 روبلی میزنیم اکای سعید مومین شیر نر رقم 4 خود نبود که اکا اکای فیروزبک در واتساپ مونویس اکا جان سمود هوزی میره اکای فیروزبک در واتساپ مونویس اکای فیروزبک شیر نر میره و اکای سعید مومین رقم چند بود؟ سعید مومین 300 اومد سعید مومین رقم چند بود؟ اکای سعید مومین رقم 3 همه گیری اکا جون پافتوری در رقم 3 3 پافتور اکای سعید مومین نوی سوندگیم اکای نسیم شیر نر نوی سوندگیم تا اکا من نمیدونم سوندورا چانس ما اکای فیروزبک شیر نر نول نولم اکا جون سومی چی پارتیم تا شیر نر اکای فیروزبک شیر نر نول نولم اکا جون پلی چی پارتم تا گریز منظره یای اگر در کارتون نفرسته باشه خیلی نفرسته هم دست باز کرده بوده خیلی نه نه همون نباشه خیلی باز کرده بود بیجه تیم اختر بیم یوسی پولش نومد اگر نومد دیگه خزه نمیکو داری اکای فیروزبک شیر نه 600 روبل نه اومده بود اکا جون نه اومده بود بازی نکره بودی اکا جون در واتساپ ایمون نویس اکای فیروزبک شیر نه پولت وزبراد میشه اکا جون و اکای وای بزد بردو شیر نر اکای کی بود نموش اکای گیرمزنه اکای گیرزنه هوای زده بود رقم دوش کتی با اکا گفته سمتکی پولت اومد نه اومد سومد نه اومد اکا نیم
вай тапарту номеру тапарту возврат мешавад. Шаш акай Бурҳон. محمد رقم 5 محمد ندرسته номерои карта тапарту ака. Шаш акай Бурҳон. Акай Бурҳон сум парту акаҷон. محمد апарт Акай Муҳаммад хитам чанд сум парту? 300 я рақам дурусте Акай Насимҷон шер нара ин бародаро пула долга мепартан. Шери над барои аввал долга вай мекунем шер. умин намуд буд я Акай Ғолибҷон ки буд? Акай Муҳаммад 600 омад. ай сеюни парт буд я Акай Саид Мумин. 7 акай Фирӯзбек. Акай Фирӯзбек рақами 7. Акай Бурҳон сум тапарту ака. Акай Бурҳон 600 омад. бародаро ҳамин одамои бозингар ячи сумтона шерои нар густо парту акаҷоно. محمد 7 акаҷон ин ҳами вара рафтеса ин даст ҳаме кашум сум динами вози мерафтам шери нар. фирӯзбек дурусте 4 5 6 7 1 2 3 4 5 6 7 шерои нар як бор мехонам шери нар бодихат гӯш мекунем қартара мекушам. акай Гризман рақами 2 4 1200 рубл дорӣ. акай Насим рақами 1 1200 рубл дорӣ. акай Муҳаммад рақами 5 300 рубл дорӣ. акай Саид Мумин рақами 3 00. акай Бурҳон рақами 6 300 рубл дорӣ. акай Фирӯзбек рақами 7 300 рубл дорӣ. бародари азиз каси мезана шерои нар 1800 рубле ошиш бадан шава. рафтем рақами 1. рақами 1 31 та. рақами 2 рақами 2 21 та. рақами 3 20 та. рақами 3 рақами 4 11 та. рақами 4 рақами 5 10 та. рақами 5 рақами 6 20 та. рақами 6 рақами 7 12 та. рақами 7 шерои нар рақами 1 ош шавата ба 31800 дорӣ. акай Насим ош шавата 7 ҳафтор акай Муҳаммад эва ҳафтор акай Муҳаммад 5 ҳафтор акай Фирӯзбек ҳафтор акай Гирзан шашай ки буд шир на 300 акай Саид Мумин омад. акай Бурҳон нави 6 да медрои. акай Бурҳон акай Бурҳон навис ака ҳафтори акай Бурҳон 3 тамом. акай Саид Мумин 3 ахта акаҷон рақами 6 да акай Бурҳон медрои. рақами 6 ки мегира бародаро. рақами 6 рақами 6 акай Бурҳон рақамта намегири. ки мегира бародаро. рақами 6 акай Фирӯзбек акай Насим акай Саид Мумин рақами 6 аон тад мегири аку. акай Фирӯзбек мегири ака рақами 6 рақами 6 бародараш ка намегира. дар 6 нафар кашун бародаро. барои бозӣ аз заводӣ чидан дар 6 нафар кашун. дар 6 рақам мекашум шерои нар. рақами 6 пустоям.
برادرها رقم 6 پوسته شیروینر در 5 در 6 رقم میکشم کسی بزنه 1500 لیوش بده میشه. رفتیم برادر. 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 2 3 4 5 7 1 2 3 تا شیروی نرین اینجا میسته. سوم یکی وایمون اومد فیروز اومد وای میبینیم شما سوم یکی فیروز اومد 300 روبله آمد برادر رو رقم 7 نکشتیم رقم 7 هم کشون برادر رو ای رقم 6 کشون ای بخون تمام رفتیم. اکای محمد رقم 7 0 0 اکای سعید مومی رقم 3 0 0 اکای گریزمان رقم 2 4 600 روبل داد. تمام برادر رو رفتیم کسی میزنه 1500 و شوا رقم 1 رفتیم رقم 1 21 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 33 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 7 21 تا چرا نه رقم 3 و شواته با 33 1500 دور یکا اکای سعید مومین و شواته اکا و شواته بله برادرم می نویسیم 5 فایمه اکای محمد هفتار اکای گیرزان محمد پاک هنی ایمه های میگه محمد بوده ایشون نیستیم محمد تمام اکای وای 2 4 تمام اکای سعید مومین شنه در واتساپ نویس اکا جون شش فیروز بیگ بود 6 فیروز بیگ 5 7 برادر کی میگیره 5 7 ایکه 5 7 محمد پاس کرد فیروز ای 6 ایکه 6 ای برهان 6 ای برون اکای فیروز رقم 7 و 5 موند اکای فیروز هفت اکای فیروز اکای برهان رقم 6 اخته اکا رقم 5 کی میگیره اکای برهان رقم 6 هم بله افشکا اپای مدینه رق واتساپ همین نمبر ده افشکا 5 برادرها کی میگیره هسته اگان آدم شروع نه رقم 5 تمام اکای سعید مومین از سمود میره وکا او اکای سعید مومین خط زنی رقم 5 برادرها کی میگیره شروع نه رقم 5 اکای سعید مومین از او چند سن داره
1200. Це нема тепер. Нема та парт. Що ще добре? Акай Саид Мумин рафт сумудака. تمام برادر در 6 نفر میکشم شیروی نه کسی میزنه اوش شوا 1500 روبلی. رفتیم برادر 5 پوستای شیروی نه رقم 6 رقم دم میکشیم. رفتیم برادر 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 تا برادر عزیز اینجا میسه بر میخونم خاطر را میکشم. اکای گیرزمان رقم 2400 اکای سعید مومی رقم 300 اکای نسیم رقم 12400 روبل داری. اکای برهان رقم 600 اکای فیروزبک رقم 700 برادر عزیز کسی میزنه 1500 روبل اوش شوا. رفتیم برادر عزیز رقم 1 10 تا رقم 1 رقم 2 رقم 2 30 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 12 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 3 والد رقم 7 و شاته 3 والد رقم 7 اکیا اکای فیروز و شاته رقم 7 بس 3 والد ترینکا 1500 روبل داری اکی هفتور 3 اکای سعید مومین علیو میشه خیر رفته یک اکای پاس میگه پاس تمام اکای گیزمان تمام مالی من ایسم شیرو اینا رقم های خالی را من ایسم یکا بگی اکای فیروز بیگ یک سه اکای فیروز بیگ یک سه هر دوش اکای و سه پاس یک هفت اکای فیروز بیگ سه اکای سعید مومین شانسون داره اکای نسیم دو ایمان بگیریش دو اکای سعید مومین اکای نسیم شانسون داره نسیم 2400 مدینه سنگی نوا یکن سر بود پاسه نسیم چند 2400 کنکن یورابوی نوشتگی 400 ده اپای مدینه رقم ها کده بودن تمام اپاشکا این نسیم تمام بینم اپاشکا رقم 4 5 6 موندگه اپاشکا نویس 4 5 6 اکای نسیم سمود رفت اکای نسیم شش بردار تمام 6 اپای مدینه بونو خوش آمدی اپاشکا
جورابوی به نام جورابوی بوده اومد دیگه برادر رقم 4 5 کی میگیره 4 و 5 شیروی نر گیره کارتا را کشیم 4 و 5 برادر کی سعید مومین سعید مومین اپاشکا رقم 6 ایخته اپای مدینه بانو رقم 6 دو تا 300 برادر رقم 4 و 5 کی میگیره شیروی نر رقم 4 و 5 شیروی نر می نویسیم اپاشکا رقم 6 ایخته اپاشکا افیرتا آمد اپاشکا اپای مدینه بانو اپاشکا آمد سومد آمد رقم 6 ایخته اپاشکا 900 روبل اومد اپای مدینه آمد اپاشکا افیرتا پیشکا اپاشکا پی اومد اپاشکا اومد سومد اومدگه رقم 6 دودگیم تا اپاشکا رقم 6 ایخته افیرتا پیشکا اپاشکا تمام رقم 6 ایخته اپاشکا پنجه بگیر پنجه اکای سعید مومین اکای پنجه پس چند قرد دروزی سعید مومین چهار و 5 برادر کی میگیره رقم 4 و 5 گیره برادر عزیز کارتا را کشیم 4 و 5 برادر رو در 5 کارتا کشم شیروی نه در 5 کارتا کشم برادر عزیز برادر عزیز می نویسیم رقم های پفتور شیروی نه چورم بردو چور اپاشکمو شیف اوزانی اینجا کو و بستیم اختم پرد واتساپ پدیلت میکنیم هم اختم رقم 5 برادر رو رقم 5 اپاشکا 2 رقم گیری برادر رو در 6 نفر کشم بگیرش 1500 روبلی بله برادر رو یک کارت دیگه مونده گیره کارتا را کشیم بله برادر رو یک جو مونده شیرونر میگیریم کارتا را سر میکنیم شیروی نر می نویسیم برادر عزیز
به برادرها برای بازی زواجی چیدن در 6 نفر کشم شروع نار. روزیه برادرها همه کسا در 6 نفر یک کشم. برادرها میکشم در 5 نفر میکشم رقم 5 پوستوی. در 6 نفر میکشم شروع نار رقم 5 خولیه. تمام پشکم میکشیم برادرها همه کسا خوش اومده. رقم 5 خوله برادرها در 5 6 نفر میکشم کسی میزنه و شوه 1500 روپیه. رفتیم برادرها 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 تا برادر عزیز این اینجا میسته یا بار میخونیم. اکای سعید مومین رقم 3 و 2 0 0 اکای فیروزبک رقم 1 7 900 روبل داری. اکای اپاشکای مدینه رقم 4 و 6 300 روبل دیگه داری. اپاشکا کسی میزنه شروع نر 1500 روبل اوشی بدن شوار. رفتیم رقم 11 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 22 تا رقم 6 20 تا رقم 6 رقم 7 رقم 7 10 تا شروع نر وارش دیگه رقم 2 و 22 رقم 4 و 22 شروع نر وارش کرگن کسی میدونه مرحمت 700 روبلی. برادر هسته هم برادر هسته شروع نر رقم 1 3 5 6 3 6 7 1 3 6 7 میدونه اون کس 700 روبلی. رقم 1 3 6 7 برادر کی میدونه 700 روبلی واره شروع نر کسی جلن دوره مرحمت. برادرایش کنه سای در 2 نفر کشون می نویسیم شروع نر 10 نفر میفیر در رقموی خوله هستن واره 700 روبلی شروع نر. پاشکا کشیم در خاطر در تونک اپای مهینه بونو ای مدینه بونو پاشکا کشیم اکای سعید مومین کت کشیم ارتونه شروع نر خاطر در دو کلاس. برادروچ برادرو پول ده همی باره شروع نر واره ده پول شروع نر بکش دو کسر تمام برادر در رقم 2 و 4 میکشم کسی میزنه هم پول همو پول شروع نر و شوا کسی میزنه. رفتیم برادر عزیز 2 4 2 4 2 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 تا 6 تکتی میشه. برادر عزیز اگرش کم کشم شیر نره قاطع درنی قاطی باید رفتن باید رفتن این 30 خود رفتن
شیرای نر میریم کسی میزنه آش بدن شوار رفتیم 2 4 2 4 2 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا اینجا میسه شیرای نر کسی میزنه پول همو پول شیرای نر پول نمیگیریم 1500 روبله کسی میزنه آش بدن شوار 1500 روبله اکای سعید مومی رقم 200 هم اپای مدینه بونو رقم 4 300 روبل داری برود اپاشکا کسی میزنه شیرای نر 1500 روبله اوش شود رفتیم رقم 2 رقم 2 20 رقم 4 رقم 4 20 شیرای نر با واره شد با میکش مایسر دهارتون شیرای نر فورتون برادر دهارتون تقسیم کنم اپای مدینه اکای سعید مومی شیرای نر فورتون تقسیم کنم تونم اگر روزی باشه تقسیم کنم اگر نه بکشم کشم بو شما دی اکای علی کد بسلام اکای سعید مومی قطعی اپای مدینه بانو شیرای نه تقسیم کنم تو نه یا قطع را تقسیم کنم بکش تمام اپاشکا میکشم رفتیم برادرو 2 4 2 4 2 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا این اینجا میسته برادر رقم همون رقم های بکش بله برادر کسی میزنه همون 1500 روبله اوش بدن شود رفتیم برادر عزیز رقم 2 رقم 2 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 2 شوته با 21500 روبل داری اکای سعید مومین شوته که رقم 2 با 21500 داری برادر رو می نویسیم بعد تموم اکای سعید مومین نویسته واسه بی مویانم یا بولگه شیرنر واسه بود بولو برویه یک هفت اکای فیروز بیگ یک هفت شش اکای مهینه بونو می نویسیم شیروی نه رقم 2 3 4 5 یکی میگیره 6 اکای علی 6 زنی تا شیری نر 5 اکای علی 2 3 4 موندگه اکای سعید مومین 2 3 4 اکای سعید مومین 2 3 4 کدام میشه بگیری اکا تمام نوشم برادر رو رقم 2 3 7 تمام زنگ زنه که رقم 4 کی میگیره برادر رو رقم 4 برادر عزیز رقم 4 علیو گاو زنه که آها میلی کپاله 1 2 3 7 1 2 هم حساب خطیو خیلی پولش های تو مینوس میشه تمام مکنه بشم 3 و 7 تمام مکنه گاو نیست برادر رقم 4 موندگه رقم 4 کی میگیره رقم 4 پلی بایا کرو چی فیروز ایکو اکای بای میشه سعید مومی او اکای الشیر اومد اکای علی اومد 600 اومد اکای علی نویسه 600 اومد اومد اکای علی شیرنن اومد ستومو دومد رقم 4 کی میگیره شیرای نه رقم 4 4 تا های سعید مومی رقم 4 برادر رقم 4 کی میگیره
رقم 4 کی میگیره برادر عزیز؟ می نویسیم رقم 4. شیرای نر می نویسیم رقم 4 موندگی. اکای رومان خوش اومدی اکای رومان. تمام اکای علی 5 4 اخیر دکای علی. اکای رومان شینا رقم خودش دکا جان می نویسیم 5 4 اکای علی. همه سنورش رفتیم برادر. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. یا بار میخونم شروع نر قطر هم میکشم. اکای فیروزبگ رقم 1 7 900 روبل داری. اکای اپای مدینه بانو رقم 6 0 0. اکای علی رقم 4 5 0 0. اکای سعید مومین رقم 2 3 300 روبل دیگه داری اکا. کسی میزنه شیروی نر 1800 روبله اوش شوه. 1800 روبله. رفتیم رقم 1. 10 تا رقم 1. رقم 2. رقم 2 22 تا. رقم 3. رقم 3 20 تا. رقم 4. رقم 4 20 تا. رقم 5. رقم 5 11 تا. رقم 6. رقم 6 21 تا. رقم 7 20 تا. رقم 7 شرای نه رقم 2 شاته با 22 1800 دوری که اکای سعید مومین و شاته رقم 2 با 22 1800 دوری اکا نه نایستیم شرای نه رقم های پافتورا پافتور اکای سعید مومین 5 دالش 1 2 3 7 1 2 3 7 5 اکای بای اکای فیروز 4 6 مونده اپای مدینه بانو رقم 6 تا میگیری اپاشکا اپای مدینه بانو اپای مدینه بانو رقم چی تو جورا بای اپاشکا بود اکا علی شیر بو شایسته دیگه اومد اکا علی علی پافتور آه پافتور یا رقم گیری رقم 5 4 5 دالش 5 خولی گو 5 4 برادر ای ما چانس مونده گه اکای سعید مومین چانس مونده گه 2100 روبل دیگه مونده گه اکای فیروزبگ مدینه 6 بار 6 اکای اپاشکا اکای سعید مومین شهر نه 2100 روبل دوری اکا 2100 روبله اوی مینوس نکریم شهری نه اگر دو رقم داره آمد اپاشکا سمود آمد اپای مهینه بونو ای مدینه بونو اپاشکا سمود آمد 100 روبله بوم رقم 4 برادر رقم 4 کی میگیره اکای علی شهر نه رقم 4 هم میگیری اکا شایسته 4 اکای برهان 4 4 اکای اپاشکا 4 هم اپاشکا برداشت
تمام اکا علی 5 اخته شینا چورا پاس کری اپاشکا گیری یعنی اون چوتره نه بینستیم او درست میشه اکای سعید مومی شیری نر هر چو رقم با اخدت مینوس کنی اکای سعید مومی شیری نر 2100 روبل دیگه دور دست مو شیری نر روز 4 تا رقم مینوس کنیم با او 4 رقم مینوس کنیم اکا جان میبینیم چانس میشوه 900 دیگه 100 دیگه اکای سعید مومی شیر نه 2100 روبل داشت اکا جان 4 تا رقم مینوس کردیم 900 روبل مونده کرد چه 900 1200 ایوای گیری 800 روبل مونده یعنی تو سه دیگه دو آخی 300 میرسی هزار 200 رفتیم برادرای عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 تمام اکای من میخونم برادرها گوش میکنید اکای سعید مومی رقم 2 3 900 روبل داری اکای فیروزبک رقم 1 7 900 روبل داری اکای علی رقم 5 300 روبل داری اپای مدینه بانو رقم 4 6 300 روبل دیگه داری اپاشکا کسی میزنه شیروی نه 1800 روبله اشی بدن شوار رفتیم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 دامه رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 10 تا چرا نه رقم 3 و شواته با 3 دامه 1800 داری رقم 3 با 3 دامه اکای سیدمون یا بلگه و شواته بله برادر و شوا کسی میزنه می نویسیم شیروی نرد رقم های پفتورا چورا بردو رقایی اپاشکال 1 2 3 7 پفتور اکای فیروز بگ رقم چند بود؟ اکای فیروز چکه 1 7 پفتور انو خامش اکای سیدمون قطعه های پفتور 5 اکای علی 6 اکای برهان هستی هم جد اکا 6 اکای برهان شیری نرستی هم جد اکا جون اکای برهان شش شیروی نر کی میگیره شیروی نر رقم 6 نداره 600 اومده بود بیده برادرها در 6 نفر کشم شیروی نر در 6 نفر کشم اشکان گزینگاه سخت داریم
ششمون اکای رومان شش ایخده دکای رومان سمتا شستری پارتو اکا اکای رومان ایخته رقم شش ایخته اکا جون سمتا پارتو شیرینه شستری که اکای رومان ایخته اکای فیر تا پیش که رقم شش ایخته سمتا پارتو تموم اکای رومان باخیان گوشاد وازبینه رقم شش ایخته اکا رقم شش داخل دودیم پارتو سمتا رقم شش ایخته پارتو 300 روبل بازی را سر کنید برادر من اکای رومان را بنویسیم. اکای سید مومی شیر نه دامی اکای رومان مون نویسون که دفیر تا پیش که رقم شش ایخته پول تا پارتو گو اومان اکای بله اومان رومان بنام پرویز میونده باشم اکای رومان شیر بنام پرویز می بی اکای رومان اکای رومان بنام پرویزه اکا جون 300 تمام برادر پلی اکای رومان همون شیر نه رفتی آمد اکای رومان اومد شیر نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای رومان سومو آمد اکا جان اومد رفتیم برادر عزیز اکای مدینه اپاشکای مدینه رقم 400 اکای سید مومی رقم 23500 روبل داری اکای فیروز رقم 17900 روبل داری اکای علی رقم 500 اکای رومان رقم 600 برادر عزیز کسی میزنه 1800 روبل و شوا اکای رومان سومو دومد اکا جون افیر تا پیش که رفتیم رقم 1 آمد اکای رومان شیر نه رومد رقم 1 21 تا رقم 1 بسه برادر ما اکای رومان دا یک زنگ زنیم اکای بله اکای رومان خطی اکا سومو دومد اکای افیر تا پیش که درو قرطر از خوی کریستیم رفتیم برادر رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 22 تا رقم 7 رقم 7 کیا اکای فیروز آش شواتا رقم 7 با 22
1800 روبل داری اکای فیروز. رقم 70 بعد 22 اکا. برادران می نویسیم رقم په 70 را شود اکای فیروز. 1 2 3 4 1 2 3 7 1 2 3 7. می نویسیم شیرای نه را پشکم می نویسیم اکای رومان اکای علی اکای فیروزبک اکای پشکای مدینه می نویسیم 5 اکای اپاشکا رقم تا پاس کری اپاشکا رقم 5 اکی به اکا علی رقم 5 تا پاس کری اکا علی رقم 5 اکای پرسیان پرو سوم تا پارتو اکای پرسیان پرو شیرنا سوم تا پارتو اکا می نویسیم برادر رو رقم 4 و 6 موندگی های او اومد اپاشکا سوم اومد شایسته دیگه اومد چور باردو تمام اپاشکا چورا باردوشم چورا اخته اپاشکا رقم 6 شیروی نه رقم 6 کی میگیره رقم 6 4 6 باردو سید مومین اخی هوای مسکنه همش یا بودم همش در هوای نویسه سید مومین در نویسه همش سید مومین در نویسه همش رقم 1 2 3 7 در سید مومین تو خو نویسه ها الان فیروزه فیروز نویسه نشو همیشه خودش نویسه همش خودش نویسه فیروز بک اگر نویسه نویسه خط زنش ای قربان علی اون 300 روبل پر نویسه اخته اپاشکا 4 6 اخته پای مدینه بونو اپاشکا قربان ها ده پر نویسه 300 اومد رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای وایس اکای سید مومی شیرنر اوپشید چانسین دارن اوپشید اوپشی اکا جانو ایساو کرگه رقمشو مینوس کره اومد اکای پرسیون شیرنر بنامی قربان میبی اکا جون همو موما اکای قربان میبی خوب رفتیم برادر عزیز اومد اکای پرسیون شیرنر اومد رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یا برمه خانم قرطرم بکش اکی سید مومین ای خط قطعه فیروز همشه یک کدوم اومد برادر اومد 4 رقم تا مینوس کدوم 3000 روبلی توزد موندگی بچه تمام اکای پرسیون شیرنر اومد اپاشکم به خانم گوش که اپای اکای سید مومین رقم 1 2 3 7 3000 روبل داری اکای پرسیون رقم 5 0 اکای اپاشکای مدینه رقم 4 6 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوشی بدن شوار رفتیم رقم 1 تمام اکا رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 تا
رقم 5. رقم 5 20 تا. رقم 6. رقم 6 22 تا. رقم 7 23 تا برادر عزیز. رقم 7 او شوتا با 23800 داری. رقم 7 اکای سیدمون باش شوتا اکا. روز اکای سیدمون داینه کیم او شو. بله برادر او شو. هفتور اکای فیروز. اکای سیدمون شیر نر همه شدر ده تا نمیستم اکا. تمام اکای سیدمون داموش نمیسه 1 2 3 7. اکای فیروز بیک چند بود؟ همینه پاست اکای پرسیان. تمام اکای سید مومن همشه در خدمت سو میکنیم اکا. رقم 4 5 6 برادر کی میگیره؟ 4 5 6. پاشکه یا رقمش بلند اومده. چی شد؟ اپای مدینه بانو رقم خودت با 22 برومد. اکای سید مومن 23 برومد رقمش. اپاشکا رقم اول زد. اپاشکا بای دادی اپاشکا. اکای سید مومن برید پلا. تمام. اپاشکا رقم 4 تا پاس میکنی. 4 اکای رومان. 5 6 برادر رقم 5 6 کی میگیره؟ 5 6. اپاشکا میگیره که سخت داره. بله برادر دو قارتمون شیروینه. دو قارته میگیریم شیروینه. اکای پیرس اومد اومد 300 روبل. خوش رایسته دیگه اومد. اپاشکا اپای مدینه رقمو دا پافتاری اپاشکا 5 6 اپای مدینه بو پافتور. اکای شعباز شیرن اپاشکا بو رقمش پافتور در اومده که اپاشکا. اکای وای شعبو رقم خودش را کجون داخلت می نویسیم. اومد اپاشکا سمود اومد. اپای مدینه بونو اومد سمود. گاب نیست اکای وای شعباز شیرن.
رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. یا بار میخونم شروع نه قرطه را میکشم. اکای سعید مومن رقم 1 2 3 7 3600 روبل داری. اکای رومان رقم 400. اپای مدینه بانو رقم 5600. برادر عزیز، برادر عزیز کسی میزنه 1800 روبل دیگه. او شوار رفتیم رقم 1. رقم 1 10 تا. رقم 2. رقم 2 10 تا. رقم 3. رقم 3 تا توز. برادر بازی کوتاه میکنیم. رقم 3 تا توز کتی 1800 داری. کیا رقم 3 اکای سعید مبین او شاتا و شرینه رقم 3 با 3 تا توز 1800 داری. یا رقم داینومو پدرکه تاکا. برادر بازی کوتاه میکنیم. شروع نه او شاتا اکای سعید مبین او شاتا کا. او شاتا بله برادر اوش. یک دو سه هفت. کاروچ یا رقم شو منوس نکنی. 4 5 6. یا پاشکم بوزه کانکریت نقابید کو. 1 2 3 7 4 5 6. 4 ایکی بود. تمام اپاشکا شست رگی. اپاشکا سرش فایروز. تو اپاشکا مون از سمو شمادن قرطه را هم بشوریم شروع نار. تو دا کنسه هم بزنم. مدینه با پیش. برادر برای هر شما یک قرطی مخصوص تیلویی میگیریم شروع نار. فهمده؟ بوزی را کانکریت نمیقپیم. کانکریت نه بوزی بو کانکریت داشت میقپیم شروع نار. سه قرطه شما نوتونه یتش پدر کرد. صد روبله اومد. برادر عزیز رفتیم اومد. اپاشکا اومد. اومد اپاشکای مدینه بانو. اپاشکا سومود اومد. 100% اومد اپاشکا. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. شروع نار یا بار میخونم قرطه را گوش میکنیم. شروع نار برادر بار گوش میکنیم. اکای سعید مومن رقم 1 2 3 7 4500 روبل داری. اکای اپای مدینه بانو رقم 4 5 6 0 اپاشکا. کسی میزنه شروع نار کش قرطه را. تمام اپاشکا کشیدم قرطه را. کسی میزنه افیر تا پیش اپاشکا. کسی میزنه 1800 روبل. او شوار رفتیم رقم 1. رقم 1 20 تا. رقم 2. رقم 2 22 تا. رقم 3. رقم 3 10 تا. رقم 4. رقم 4 20 تا. رقم 5. رقم 5 3 تا توز.
رقم 5 اوش شواتا کیا مدینه اپای مدینه بون اوش شواتا پاشکا رقم 5 بسته تاتوس 1800 داری یا رقم ایرویمو دات پدرکه پاشکا چه مد اوش شوا برادر کارت علیش کنو مکای سید مومی نویس شیر نه کارت علیش کنو مکا یا نرمال هم یکا پاشکا نویس فاکتوری برادر رو علیش کنم کارت را علیش کن تمام برادر رو علیش میکنم کارت را شیروی نه تمام مکای سید مومی کارت را علیش میکنیم شیر نه کارتی کم بغلی هم میگیریم شیر نه اپای مدینه بونو پافتوری اپاشکا نویس پافتوری اپای مدینه و زنگ میزنیم شا عشق میگیم شا اپای مدینه بونو شراتا وسته تاتوز اپاشکا یا رقم داینویمو پدرکه تا رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یا بور میخونم خاطرم بکشم یا بور میخونم برادرو اکای سید مومی رقم 1 2 3 7 3300 روبل داری اپای مدینه بونو رقم 4 5 6 1200 روبل داری اپاشکا کسی میزنه شیروی نر 1800 روبل دیگه اوشی بدن شوا رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 10 تا رقم 2 3 تا 10 رقم 2 3 10 برادرو رقم 2 3 10 رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 21 تا رقم 7 او شواتا رقم 2 بعد 3 10 ترینکا او شواتا 1800 داری رقم سید مومین او شواتا رقم 2 بعد 3 10 1800 داری ترینکا اکجون او شواتا هفتور 1 2 3 4 اپاشکا پافتوری اپای مدینه بونو اپاشکا پافتوری اوشوا بله برادر اوشوا کسی میزنم فیروز نویسه ایده حرف نمونه تمام یک دستی کسی مومین اپاشکا نویس پافتوری اپای مدینه بونو نه اکای سید مومین شیری نر تولکا 3 تا توز شیری نر پدرکه داره تموم اکا جون 3 تا توز پدرکه داره تموم شیری نر اپاشکا نویسه فیر تا پیشک پافتوری نمیشه و اکای سید مومین شیر نر فقط همین 3 تا توز کتی مونده میتونیم اکا تموم
Апайс Мадина Бону, апашка повтори апашка. Тамом ака. Алло. Алло, Галан ака. Салом алейкум. Алейкум салом содил. Тамом ака. Кай ном дад? Сум эвай да эфир чаква ака. Мадина Бону ай. Тамом ака. Тамом навшам да ами номеро парт эвай туна. Номеро картуна парт тамом. Ҳамин ай. Тамом навшам ака сумуд ози мерам. Тамом ака сумуди навози мерам. Маалишда. Бародаро апашка рақамша паска рақами 4 5 6 ки мегирад 4 5 6 кас хоҳишмандай марҳама чанд сум дора апашка 1200 обши чанд сум дора рақамуш агар минус накунед апашка сумуд рафина бо чек там мепартум апашка беминус кара 5100 рубле акаи Саид Мумин шер нар ой 4 рақамта минус накарем 5100 рубле дори ака тамом акаи Саид Мумин шер нар да WhatsApp мо навис акаҷон сумуд ҳози мерава Саид Мумин чанд сум дора бародаро рақамҳои холӣ ҳастанд рақамҳои холиро кӣ мегирад шерои нав менависем акаи Саид Мумин ман аз сумуд рафт 5100 рубле ака рафт бародаро ҳама каса хуш омадем менависем рақамҳои холӣ ҳастанд
برادر رقم های خلی هستن، رقم های خلی را می نویسیم، بازی را سر میکنیم. شیرای نر همه کسا خوش اومده می نویسیم. برادر عزیز می نویسیم، رقم های خلی هستن. شیرای نر برادر همه کسا خوش اومده، بازی را سر میکنیم. شیرای نر می نویسیم. شیرای نر رقم های خلی را می نویسیم. همه کسا خوش اومده، شیرای نر می نویسیم. می نویسیم. برادر رقم های خلی هستن. می نویسیم.
менависем бародаро, рақамҳои пафторам менависем, бозиро сар мекунем. Шерои нар менависем. бародарои азиз менависем, рақамҳои холӣ ҳастанд. Шерои нар рақамҳои холиро менависем. бародарои азиз менависем, рақамҳои холӣ ҳастанд. Шерои нар менависем. бародаро ҳама каса хуш омадем. Менависем, рақамҳои холӣ ҳастанд. Шерои нар рақамҳои холиро менависем, бозиро сар мекунем. Шерои нар менависем. бародаро ҳама каса хуш омадем. Менависем, рақамҳои холӣ ҳастанд. менависем. Салому алейкум. Алейкум басалом ака. Асомиддин хуш омадӣ ака. Навис рақамта акаҷон. Рақамҳои холӣ ҳастанд. Менависем.
اگه اسومدین شیرنر 2 مینوت دیر کردیده شیرنر همه برادرها همجا بازی گروم رفته است بود برادرها یکی برو مدن رفتن شیرنر کورشون برو ما چوکران کی برو رفتن شیرنر روز بومه بنوز دو عصبو بو پدلی چه کردیم شیرنر روز همه بو جمع میشه و میبیا تمام اگه اسومدین شیرنر دو عصب مود تایب روی که شیرنر بچه اومدن مینویسن برادر همه کسا خوش اومده مینویسیم رقم های خولی هستن مینویسیم برادر همه کسا خوش اومده مینویسیم رقم های خولی هستن برادران مینویسیم رقم های خولی هستن رقم های خولی را مینویسیم برادر عزیز مینویسیم رقم های خولی هستن شیرای نر مینویسیم رقم های خولی هستن برادر عزیز مینویسیم
برادر عزیز همه کسا خوش اومده می نویسیم رقمای خالی هست شروع نه رقمای خالی را میگیریم بازی را سر میکنیم می نویسیم برادر رقمای خالی هست شروع نه رقمای خالی را میگیریم بازی را سر میکنیم همه کسا خوش اومده شروع نه می نویسیم رقمای خالی ها برادر عزیز می نویسیم رقمای خالی هست شروع نه رقمای خالی را می نویسیم می نویسیم شروع نه رقمای پفتور را می نویسیم رقمای خالی هست می نویسیم برادر عزیز می نویسیم رقمای خالی هست رقمای خالی را میگیریم بازی را سر میکنیم می نویسیم شروع نه رقمای خالی هست رقمای خالی را می نویسیم بازی را سر میکنیم شروع نه را همه کسا خوش اومده می نویسیم برادر همه کسا خوش اومده می نویسیم رقمای خالی هست می نویسیم شروع نه رقمای خالی هست رقمای خالی را میگیریم شستر بازی را میگذرونیم همه کسا خوش اومده برادر عزیز می نویسیم برادر عزیز می نویسیم رقمای خالی هست شروع نه رقمای خالی را میگیریم بازی را سر میکنیم از سگان خوش من برادرم می نویسیم رقمای خالی هستن
بنویسیم شیرای نرم کسا خوش آمده بنویسیم رقمای خالی هست. رقمای خالی را بنویسیم برادر عزیز، رقمای خالی را بنویسیم. برادر عزیز هسته کم خوشمندی بازی ترینکای توجیکی شیرای نر یا رقم 300 رو بود بگیریش 1800 روبله خوشمندم مرحمت. برادر عزیز می نویسیم رقمای خالی هسته می نویسیم. برادر چی گفتن همه کسا زنده و سربلند میشه شیرای نه بعدای یک نیم ساعت پس با افیر سر میتیم خوشمندم مرحمت. کسایی که پول داره در واسط ما نویسه شیرای نه پولاتون وزبرد میشن همه کسا زنده و سربلند میشه شیرای نه بعدای یک نیم ساعت پس با سر میتیم با همه کسا بیا شیرای نه همه کسا زنده و سربلند